أرأست زينا حجن سرعة استختل سرارحة نممتشاون فقد زلوا نجاداي نمماين بزبل مخنيات ناي نقد ما أخل مفراسن نجاداي كاب سرحلو زنبرة وتام فنقالن هلو كنت تجري زي جانا زبكولو نتكلنا طبعا مزقرو نبرت كتماشرة حبيرم سممعنات بروتيريا تاريخاو سممعنات ولان تخونه بيت سممعنات زي تحقوسو ناي وشتن ناي دقن أكلات ناقبروا بزمتون يقبروا بزلون سعرقن استمال أفز أمكركب زي مخالو ودب سمرت مالو زوصو مقلتي علاو غيرو حزبنا بزي منم قدم خونات نابتي قدم خصنتتاو كينات كل تشعن 13 عام تمرارت زنبره كونتات كملس تسفات نبيرلو زنبره علم لخاو سند وعلى بروتيريا بزي متغبارو استمزاولو وغنات اب كبي صقملو يبل لوم على زوص مغلصي صلال سبيك محبرسب معراب تግራይ سلامات عنا هبلي إذا خبركم تخطاتلتن هذا مستنت بي اس تي في زينا براخ جمير له زيناتات مقرب حبيركم تصنح حيلان كيروس كتكتاتلنا دما بخبر نعدم فلما ملخت تبيس دحري تصابو ططوناي مبال سممع بروتيريا اب تግራይ ዝረአ ዘሎ ፖለቲካውን ጸጥታውን ምዕባለ እትስምምዕ ማዕረ ዘሃቦ አንጻራው ሰላም ኣብ መርሕነት ብዝተፈጠረ ቅሉላው ፍልፍል ሻቅሎትን ቀጻሊ ስጋትን ህዝብና ካብ ዝኸውን ውዕል ሕልር ይልሎ TBSTV እዚ ኣብ መርሕነት ሕወሓት ዝተፈጠረ ክፍጠር ዘይነበሮ ፖለቲካዊ ኣፈላላይ ዋጋ ከም ዘኽፍል ካብ ሰናይ ጎሓቱ እናገለጸን ብዝተፈላለዩ ፈተውቲ ዓዶም ክግለጽ እናገበረን ምምጽኡ ዝፍለጥ ኮይኑ ጫፋት ዝሓዙ ተጻቦ እቶም መራሕቲ ግን ፈለማ ንባዕሎምን ንውድቦምን ቀጽሉ ድማ ነታ ብሄርን ትከላታን ሓስዩን ይሓስነሎ ሓደ ትግራዋይ ምብዳልን ሓንቲ ንጽል ዓቕሚ ትግራይ ምጉዳልን ብሄር ከም ምብዳል ክሕሰበለዎ ካብ ዝብል መበገሲ ትግራዋይ ንዘይ ምብኻንን ትግራዋይነት ንዘይ ምሽረራፍን ብዙሕ ትግራዋይ ሓደ ኾኑ ክብል ተደሚጹ እዩ እንተኾነ እቲ ዝተፈጠረ ምክፍፋል ናብ ዝተፈላለዩ ስትራቴጂክ ትካላት እታ ብሄር ልሒኹ ክሳብ ስድራ ቤት ኣብ ዝጸሉ ሓደጋ ምብትታን ምእታው ንዕዘበለና እዚ ነቲ ኣብ ውሽጢ ተደጊሉ ዘሎ መረረት ሓዘን ጓሂ ሕቶ ልምዓትን ጠለብ ሓድሽ መድረኽን ብዘይ ትቋጻጸሮ መንገዲ ክባርዑ ካብ ምግባሩ ብተወሳኺ ንህዝቢ ትግራይ ታሪኻዊ በደል ኮይኑ ይሐልፍ ኣሎ ኣብ ውሽጢ ዝተፈጠረ ምድካም ንትግራይ ብኽፋእ ዝጥምታ ሓይሊ ክበዝሕ ኣብ ልዕሊ ምግባሩ ህዝቢ ትግራይ ብገዛእ መራሕቱ ዕድመ ዝግበረሎም ዘሎ ጽምዶታት ሰሜንን ደቡብን ድማ ካልእ ፍልፍል ቅልውላ ምዃኑ ኣይተረፈን ሕዚ መሰረታዊ ኣጀንዳታት ምምላስ ተመዛበልቲ ኾነ ካልእ ብሄራዊ ዛዕባ ከም ዛዕባ ክለዓለ ይረአይን ዘሎ መንእሰይ ትግራይ ልዕሊ ቁጽሪ ብዝኾነ መጠን ናብ ስደት የምርሕ ኣሎ ዝኸኣለ ካብ ትግራይ ይወፅእ ኣሎ ቀሊል ዘይበሃል ቁጽሪ ትግራዋይ ድማ ኣመራጺ ናብ ዘይብሉ ሓራን ዘይ ሓራን መሬታት ይኸይድ ኣሎ ልዕሊ ኩሉ ድማ ኣብ ዓዱ ሰሪሑ ክልወጥ ዝደሊ ዝነበረ ህዝቢ ኣብ ዓዱ ተስፋ ክቆርጽ ዝገብር ኩነታት ተፈጢሩ ኣሎ እቲ ናይ መወዳእታ ድፋዕ ብሄር ዝኾነ ሰራዊት ከምቲ ኣብ ዝቕንያት ዝረአ ዘሎ ናብ ኣደባባይ ሙጻእ ጀመረሉ ኩነታት ምርኣይ ዓዲ ክህልዎ ንዝደሊ ኩሉ ዘሕንኽ ኮይኑ ኣሎ ናይ ዝኹሉ ሽግርን ብሄር ሒዙ ዝጠፍእ ሓደገኛ ኩነታትን እንኮ መፍትሒ ህዝቢ ዝብሎ ብኽፉት ልቢ ምስማዕን ምስ ደቂ ብሄርካ ምስ ምማዕን እዩ ንብል እዚ ገና ዘይተሓሰበ እንተተሓሲቡ እውን ዘይተጀመረ ቅዋም መራሕቲ እንተገደደሎም ክሕሰብ ሕዚ ክጅምር ኣለዎ ዝብል እምነት ኣለና ጸለመታት ተነጽሎታት ምድፍፋኣት ስሙጻት ሓሶትን ጸርፍታትን ይኣክል ፈታዊኻ ጸላኢኻ ናይ ምግባር ዝግበር ትጉህ ምንቅስቃስ ደው ይበል በብዕለት ጸላኢ ንምፍራይ ዝግበር ምልሕሓጽ ይኾኖ ብሄራዊ ኣጀንዳ ዝኸልፉ ዕሎታት ጓል መንገዲ ጠጠው ይበል ኩሉ ንድሕሪት ገዲፍካ ናብ ዘተን ምርድዳእን ናብ ምስማዕን ምስምማዕን ምምጻእ ግዜ ዘይህብ ጉዳይ እዩ እዚ ብምግባር ትግራይ ካብ ውሽጢ ምፍራስ ኮነ ካብ ደገ ምፍራስ ክድሕን ንወስን መዋጽእ ህዝቢ ትግራይ ኣብ ትግራይ ብደቂ ትግራይን ካብ ትግራይን እዩ TBS ኤዲቶሪያል حجن سرعتن استختل سرارحان ممتشاون فقاد زلو نجاداي نمماين بزبل مخنيات ناي نقدي مأخل مفراسن نجاداي كابسر حلو زنبرة بوتا مفن غالن هلو كنتات تجراي زي الجنازة يكبلو نتكلنا طرعانهم زقرو نبرتي كتماشرة حبيروم أبزقنيات بكتماشرة داس اللاسة قبل بعد 4 توهايد زفلت كبابي ننوي عامتات كجل جلزت أنحن ناي نقدي مأخل بمنجستاو أكلات مفراسو سعيبو تقدأتي نازبو الأكلات نتكلنا مولك علم هيبو ملو ننوي عامتات من نورانا مرحلون هيوتنا نعم قللون زنبرنا مأخل نقدي ألنا بزوال ومخنيات مفراسو هزباونت يو كتبل كابتوم نقادو حانتي بسلكي أو واقعاتنا لا قد أوانا أبز دقاقلون تلوات بوتا أبزيتو هاونالون إن سرحلو زنبرنا بوتا مفراسو يمنا حزيننان هيوتنا أب كبير كونتات وديقون كتبل حبير الله اتي كونتات مفلات ناب زملكتهم اكلات كتماشران داس الله سدويلنا حبريتا نمركاب زغورنا يفتنا اي سمرن كابتن بسلكي قالهم زحونا حنتي نابخم كنبل توسن عملات بحري كونتات كونتات ماتيو لكونتات كايسال هنا
كيد فراسو بسنة متأميرهم اليوم هو أفرستوا قليلهم كأول حار أخيوات جيرو بتنوارد أريعو فجخنا تنايك تجور نايلو مسترعة الشتون فتوا هايلو تقداي تعطينيرو مالتي هو دحار حج خاء عرب متأم قدام سنبت نسارح نيرنا سوني بقى تلعلي لهم العلم نوالت اوكي خلت تلعلهم هم زلهم أو تلعلنا أو مالت خميديو سنة معك تكون نيرو نتحيزنا يزنور نخنا تصاريو وي بوتا خندلي وي كعم عرف بوتا تكون نيرو محجب يعني ناس سرف زنبرة سلمتك وينها في الشوطة سو حدا كسرني خاون حرم عرفي بوتاون يتوهابن حرم يفجيت قدام سنبتن يعني راتنا يسرح معكتي الساعة نسرحنا تنحنا قاوسوني متين تلعلمنا مالت فجيت حزنا يزنورنا متجمع راقو خوفي الكاز تحد نقر يونحزو السيري سويني برقد تغبرني مثلك حدي أو بزح عمت نسرح دقو قطاز ترفات رفي دورو نخفله جزاخراي تخاري نخفله دقنا مهاري وكاي زم حدث زدخ مالتي استو او نحلنا بزح نجار وحجنيرو مسوحج مسقوري نفاس الناس بلعيو نجرز بالنير ما حججن بدندي تتريحو نتي دخاتن كراتي فوق أنقول عيني فوق أنقول خوني شيء إني نورت خي خسرنا لفوق صحي بتيخدي بهال فجدين كتيفهم مستحقوا لزخلو زعدا قاب تزولوا من قد تسرحوا فتحاوز خوانا الجواب نقولوا ندخازة معكلا بس تملمي الواتينين بتنسم زولوا مسارات فتحاو خوينو تدخا نفسه تمرسو لقو عبي يزول أنا مالك زوجكم هاي غلطفنا كائنا سرحنا النبر بخير من قصتي متعودين نتفتح على شيء ስምምዕነት ውዕል ፕሪቶሪያ ታሪኻዊ ስምምዕነት ዋላ እንተኾነ በቲ ስምምዕነት ዘይተሓጎሱ ናይ ውሽጥን ናይ ደገን ኣካላት እናገበርዎ ብዝመፁን ይገብርዎ ብዘለውን ጻዕሪ ግን ዝተማልአ ፍጻመ ክረክብ ዘይምኽኣሉ ውድብ ስምረት ትማሊ ኣብ ዘውፅኦ መግለጺ ዕላው ገይረሎ እዚ ስምምዕነት ድምፂ ጥይት ከይስማዕን ዓበይቲ ናይ ፌደራል ምትእስሳራትን ካብ ምግባር ብዘለለ ትፅቢት ዝተገበረሎም ውፅኢታት ብእዋኑ ከመዝግብ ኣይከኣልን ይብል እቲ መግለጺ ብዛዕባ እዚ ኣብ ዝቕንያት ኣብ ምዕራብ ዝረአ ዘሎ ምዕባለ እውን ዝበሎ ነገር ኣለው ዝርዝር መግለጺ ተኸታቲና ንመለስ ወዲ 50 ዓመት ታሪኻውን ህዝባውን ውድብ ሕወሓት ብሰንኪ ኣብ መሪሕነቱ ዝገጠሞ ቅልውላው ገዚፍ ሓይሉ ኣብ ክልተ ሰለስተ ተኸፊሉ መዘዝ ፀገሙ ናብ ህዝቢ ክልሑቕ ተራእየሎ ብኣማይ ተሸሓት ዝቁፀር ኣባል ዝውድብ ይኹን ብድሙቕን ሕማቕን ዝውድብ ቀጥታ ዝፀሉ ህዝቢ ትግራይ ኣንታ ግደፉ ኣብ ማእኸል ሓዊ ደው ኢልኩም ኣይትፈላለዩን ትብል ሰማዒ ኣይተረኸበን በዝበለበት ትውድብ ዛጊድ እኳ ስምረትን ወለዶይን ዝበሃሉ ብነበር መሪሕነት ትውድብ ዝምርሑ ውድባት ተወሊዶም ኣብ ሓድነት ዘድሊ ፖለቲካ ትግራይ ብቱን ናይ ቃልሲ መንገዲ ተኸቲሎም ትንቀሳቀሱ ይረአየሎ ኣብ ቀረባ እዋን መስራታዊ ጉባኤ ዘካየደ ውድብ ስምረት ሕዝውን ማእኸሉ አዲስ አበባ እዩ ኣብ ትግራይ ኮይንካ ንምስራሕ ዝነበረ ድሌቱ ከም ዝተቋፀየ ኣብ መቐለ ዝነበረ ቤት ጽሕፈቱ ብዕጡቃት ከም ዝተሰበረ ሕዝውን ኣብ ትግራይ ውሕስና ከም ዝተኸልከለ እናገለጸ ምምጽኡ ዝፍለጥ ኮይኑ ሎሙቕነ ንፕሮፌሰር ዳኛት ተወሰፋ ሒዛ ናብ ሕመራ ዘብረረት ፈላሚት ነፋሪት ኣብ 5 ዓመት ነገረ ምምላስ ተመዛበልትን ሞሓስ ላዕላውነት ኣብ ሕቶ ምልክት ዝኣቱ ኮይኑ ተረኺበሎ በዚ ኩነታት ኣዝዩ ከም ዝሓዘነ ዝገለጸ ውድብ ስምረት ኣብዚ ጉዳይ እዚ ዝምልከቶም ኣካላት ህጹጥ ምላሽ ከቐምጡ ጸዊዕሎ بصلات توريرهم استتحزن بوعل بروتيرا بزيوع الحدر كوصو سممعنا استفصملهم من حيلتات نتستجمر فصاصما خيد سلام زعنقف مجلصات موزعن نتخيد زفصمو زلو سب مز فيدرال بميديا بمنشون نتي تجميرو زنبره منقصاص اب حدقا كودق بعتو بينقصاصلو كبل زخسس مجلص ودب سمرت نتستجمر منقصاص زلاق سلام بمحسابن كعرأيو بزبل تسفان كن حالفون تبلنا بوغان تبع الوانا زخونه فيدرال منقستن مقرام زغبرو صعري بزي مرعينا يمن حزينا يبل مجلص ودب سمرت منقست فيدرال بعلو بزتلمو تمزابلت وغنات ناي مبلاس وحس بزخونن كبرون بزتحلو منقدي اغرناي متكالن تسفا زهب صعري كدف قالون يغبا زبله خوينو ديمقراسياوي سمرت تግራይ كيد زلاق سلام ندحريت زملسو منقساقسات كعريومن نتحساسب يلو بعلت 10 حدار 2018 عامه مرت اب زوا معراب تግራይ زينبور تግባራት ክረአዩ ክኢሎም ክብል ነቲ ኣብ ሕመራ ዝረአ ዘሎ ፖለቲካዊ ሕንበጣ ዝነጠፈ ውድብ ስምረት እቶም ቀደሙውን ህዝብና ከመዛበል ቅድሚት ኮይኖም ይላዓሉ ዝነበሩ ገለ ምሁራትን መራሕቲ ሃይማኖትን በትሕሉፍ ከተናስሑ ሕዝውን ነዚ ስምምዕነት ዝዕንቅፍ ዝተጀመረ ሰላማዊ ቃል
ቃልሲ ዘርግን ንሕገ መንግስታዊ ግዝኣት ትግራይ ዝጻረርን ሓላፍነት ዝጎደሎ መነወር ተግባር እናፈጸሙ ይርከቡ ክብል ኮሲሱ ካልእ መግለጺ ውድብ ስምረት ዘልዕሎ ነጥቢ እቲ መነወርን ተግባር ክብል ዝገለጾም ምንቅስቓስ እቲ ውድብ ነቲ ብፌደራል መንግስቲ እናተመርሐን ኣብ መንጎ ክልቲኦም ህዝብታት ተጀሚሩ ዝነበረ ተስፋ ዝህብ ሰላማዊ ርክባት መመሊሱ ዘጸልም ስለ ዝኾነ ተቐባልነት የብሉን ክብል ኮኒንዎ ውድብና ስምረት ዝኾነ ዓይነት ኣፈላላያት ብሰላማውን ሕጋውን መንገዲ ጥራሕ ክፍታሕ ጽኑዕ እምነት ኣለዎ ዝበለት ውድብ ኣብ ሕገ መንግስታዊ ወሰን ትግራይ ዘለና መርገጺ ብመሰረት ስምምዕነት ፕሪቶሪያን ሕገ መንግስታዊ ፌደራላዊት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኢትዮጵያን ጥራሕ ዕልባት ክረክብ ዘይንቕነቕ ጽኑዕ መርገጺና እዩ ክብል ሓቢሩ ወሲኹ ድማ ውድብ ስምረት ወሰንን ሓድነትን ትግራይ ካብ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓትን ወጻኢ ብትዕቢትን ብድዕን ተወጢሮም ንዝንቀሳቐሱ ሓይልታት ምስ ህዝብና ብምዃን ብትርክን ቃለሶ ኢና ክብል ሓቢሩ ምምላስ ተመዛበልቲ ምውሓስ ግዝኣታዊ ሓድነት ምርግጋእ ሰላምን ምፍጻም ስምምዕነት ውዕል ፕሪቶሪያን ኣጀንድኡ ክገብር ትጽቢ ዝግበረሉ ልሂቅ ትግራይ ብፍላይ ድማ መሪሕነት ሕወሓት ነንባዕሉ ክናኸስ ዘጥፍኦ ግዜ ህዝቢ ትግራይ ኣደዳ ጽላእቲ ክኸውን ገይርዎ ኣሎ ሓሙሽተ ናይ መዓትን ምጽኣትን ዓመታት ደኒኑ ዝሕልፍ ዘሎ ህዝቢ ትግራይ ሓንቲ ሕቶ ካብ ምምላስ በብዕለቱ ምፍራስ ዝመረጸ መሪሕነት ሕዝውን ስቃይ ህዝቢ እናተናውሕን ምብራቕ ፀሓይ ትግራይ እንተጸልምትን ምርኣይ ልሙድ ይኸውን ኣሎ مريسكم سلهت كاتاتولنا زينا دمسكنا حزبون زينا براخنا أصليو حزبنا بزي منم قدم خونتات نبتي قدمت انتتاو كوينات كل تشحن 10 عامة مرات زنبرة كونتات كملس تسفات نبيرو زنبرة علم لخاو سند وعلى بريتوريا بزي متكبارو زي تمزاول وجنات أب كبيت أجمل لويبل لوم على زوات مجلس إصلاحات في محبرة معراب تجري أتي إصلاح أب تجاورا وعلى بريتوريا دهيو أب زوج مجلسي مع خنازينات تعدي حاجة من قستاو كلها تجرين أم حران بمتقرار معراب تجري والكايت أجديس ستيت حمورا زون النابلا بترجعامي زي اللي من هبان كالي نتبتات الناقصران سخيل كامرأي كفو مسلي شرح منجست فيدرال كل أبيلو زرع يكبل كسيسو أبي تحتور أرزل هزبنان مريتنا تجراي قداي كل تجراي خونن تمزابلتين جزءات أو حدنتنا نمبلاس كالسنا نبرتع كبلوجون سوي علو زرزرت مجلسي نابخم كنبل عبهلو خنوتات معراب تجراي ديبو كابت سلالة سيفيل محبرة سب معراب تجراي زتوها بمجلسي تمزابلن زت سددن هزبنا بزي من مقدم خنات نبتي قدميت انت تاوي كوينات خلته شن 13 عام تمرت زنبرا خنوتات كملس تصفات نبير لو زنبرا علم لخاوي سند بوعل بريتوريا تفصامينتو بحلافنت بتقعت تنابي بوز سرحن فصامنا اكل بزي مرخابو زاغيد كاب عنقصات وعل بريتوريا بمولو الناس تتكبرت عنقص كاب بزي مهلاو زتالعالم لا حزب تግራይ بفلا تمزابيلون تسددون زلو حزبنا مولو بمولو اب خبير حدا غاريقو يركب زبله ات محبرسب معراب تግራይ فدرال منغستي ኢትዮጵያ መንግስታዊ ሓላፍነት ሒዙ ሃገር ዝመርሕ ዘሎ ከምውን ከምዋና ፈራሚ ፈጻምን ውዕል ፕሪቶሪያ ይዝበለት መግለጺ እዚ መንግስታዊ አካል ኣብ ኩለን ኩርናዓት ዘሃገር ዝርከብ ዜጋ ብማዕረሪኡ ዝዓበየ ሕገ መንግስታዊ ሓላፍነቱ ናይ ምውጻእ ግቦ ኣሎ ዝበለ እቲ መግለጺ ይኹን እምበር መላ ህዝቢ ትግራይ ብፍላይ ተመዛበልትን ስደተኛታትና ብንቡር ህይወቶምን መናባብሮምን ምምላስ ሰብአውን ሕገ መንግስታውን መሰል ኮይኑ እንሃለዎ ሓላፍነት ብዝጎደሎን ህልኽ ብዝዓሰሎን መንፈስ ጉዳይ ትግራይን ተመዛበልትን ኣሰሓሓቢ ፖለቲካዊ ዛዕባ ክኾን ኣብ ምግባር ተጸሚዱ ይርከብ ዝበለት መግለጺ ብፍላይ መንግስት ፌደራል ጉዳይ ዜጋታቱ ከም ዘገድሶ አካል ናብ ታሕቲ ወሪዱ ኣብ ትግራይን ጎረቤት ሃገር ሱዳንን ኣብ ከቢድ ስቃይን መኸራን ዘሎ ህዝብና ኣዘራሪቡ ከመይና መረበቱ ክምለስ ከም ዝደሊ ሓንቲ መዓልቲ እውን ተኾነ ከም ህዝቢ ክብሪ ሂቡ ኣብ መያይጡ ዘይፈልጥ ኮይኑ ዝበለ ዝተፈላለዩ ምኽንያታት እናፈጠረ ህዝብና ናብ መረበቱ ክምለስ ድልየት ከም ዘይብሉ ጥራሕ ዘይኾነስ ቁጽሪ ሓደ ዓንቃፉን ምዃኑ ኣብ ምዕራብ ትግራይ ብተኸታታሊ ንስምምዕ ውዕል ፕሪቶሪያ ዝጻብኡ ተግባራት ብምፍጻም እናመስከረ ጸኒሑን ኣሎን ይክብል ገሊጽ ኣሎ ድሕሪ ምኽታም ውዕል ፕሪቶሪያ ኣብ ምዕራብ ትግራይ ዝተወደበን ክፈር ዝግብኦን ምምሕዳርን ሓይሊ ጸጥታን ክጠናኸር ብምግባር زحقاوان سفرتينا نابز مسؤول كملس ناتجبو توسختي سفرتي بممسع ديموغرافي تخبابي ملو بملو كغير بمغوار مع خنات زينا فيدرالن كللاتن كمون كم مينستر تمرتي نقد بانك إثيوبيا فايدة حيل مبراتي سراويت مكل خال هاجر وزارة زبالات كالات فيدرال منجستي كاب حقة منجستي كللات تجرينا محران بتسعرارين معراب تجري والكايت أجدي ستيت حمرا زون نابلا بترجعامي زي اللي شمنها بانت أنت تمقاك الرمى بزي مقبارن خالقات نتبتات نقطعتي بخازرك كمثل شرحي منجست فيدرال قلش أبيلو زر يزبلت سلال سفيل محبرة سب معراب تجريو كم قصلت نايزي بروجكت تحري ورا خلت تشحن 13 عامة مرت سروحو دو أبيلو زنبرن كابلنا بن معرفة نفرتي حمرا سرح مجمارو تفليت الله معرفة نفرتي حمرا فلما أنت خفت نسبنا كم مرز موقع زي خمون مسالة نقدي انفستمنت بس حتى عدني نيرو يخون برا بزحز وان درجة خلو زنقر خون زحرس بمعراب تجري بحيل كاب مربتو تمزابيلون تسددني زبالة مجلسي أب تحت سلاعي زلو حزبنا عدم ما يترفضوا عير كتكم بقرب سلام كاب جزوسيو كأتو أب زي فقد الله هو بس حتى عدي علم لخز الشراوين جازين يعتادن زي من قستاوين تكالاتنا معراب تجري نخياتو بتبقي أبز تخلخل اللوان
ተኸፊቱ ዝበሃል ዘሎ ምዕርፎ ነፈርቲ ሕሞራን ንምንታይ ዕላማ ንምዃኑ ንስሕቶ ኣይኮነን እቲ ዝገርም ድማ ነዚ ስነ ስርዓት ክዕጅቡ ብመንግስቲ ፌደራል ተላኢኾም ናብ ሕሞራ ዝኣተዉ ኣጋይሽ ነቲ ኣብኡ ኣብ ትሕቲ ወረርቲ ሓይልታት ዘሎ ህዝብና ዘርዕዱን ዘሰክፉን ፈኸራታትን ጃህራታትን ከምኡውን ነቲ ተመዛቢሉ ዘሎ ህዝብና ክምለስ ከይሓስብን ከም ጸላኢ ብምስኣልን ወግዓዊ ዝኾነ ናይ ኩናት ቀስቀሳ ክገብሩ ኢና ተዓዚብና ዝበለት መግለጺ እዚ ፈኸራን ጃህራን ምውቃዕ ነጋሪት ኩናትን ናይ ውስናት ውልቀ ሰባት እዩ ኢልካ ክሕለፍ ዘይግብኦን ጥንቃቐ ዝጠልብን ካብ ምዃኑ ንላዕሊ ምዕራብ ትግራይ ብውዕሊ ፕሪቶርያ ብሰላማዊ መንገዲ ክምለስ ከም ዘይሕሰብን ቀጸልቲ ትልምታት ብግልጺ ዘነዘረ ኣጋጣሚ ክብል ገሊጹ ኣሎ ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ተመዛባላይን ስደተኛን ጥራሕ ዘይኾነስ መላ ህዝቢ ትግራይ ናብ ንቡር ህይወቱ ኣይተመለሰን ኢልና ኢና ንኣምን ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ሓዊሱ ምስ ላዕለዎት መሪሕነት ፌደራልን ትግራይና ብዝረኸብናዮም ተኸታተልቲ ርክባት ኩሎም ኣካላት ማለት እውን ሕወሓት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣፈራረምትን ተዓዘብትን ውዕሊ ፕሪቶርያ ማሕበረሰብ ዓለም ፖለቲካውን ሲቪላውያን ውድባት ትግራይ ወዘተ በብደረጃኡ ናይ ባዕሎም ድኽበት እኳ እንተሃለዎም መላ ህዝቢ ትግራይ ኮነ ተመዛባላይ ናብ ንቡር ህይወቱ ከይምለስ ልዕሊ ኩሉ ዓንቃፍን ሓላኽን ተራይ ጻወት ዘሎ መንግስቲ ፌደራል እዩ ክብል ከሲሱ ኣሎ ስለዚ መንግስቲ ፌደራል ካብ ህልኽን ቀምሽ ኣደይ ዕንቅፍ ንምባል ንወፅኡ ከም ህዝብን ሃገርን ዝመርሕ ዘሎ መንግስታዊ ኣካል ጉዳይ ትግራይን ተመዛበልታን ቅድሚት ሰሪዑ ሰብኣውን ሕገ መንግስታውን መፍትሒታት ከናዲ ብትርኒ ሓተት ይበል ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ እዚ ዘየሳኽዕ ተኮይኑ ነገራት ከም ዝነበርዎ ክቕጽሉ ዝፈቅድ ትግራዋይ ተመዛባላይ ኮነ ስደተኛ ስለዘየለ ካብ ሕዚ ንድሓር ኣብ ምዕራብ ትግራይ ንዝፍጠር ዘይግመት ሓደጋ ናይ መጀመርታን መወዳእታን ተጠያቂ መንግስቲ ፌደራል ምዃኑ ክፍለጥ ይግባእ ዝበለ ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይ ግዝያዊ ምምሕዳር ትግራይን ፖለቲካዊ ውድባት ትግራይን ኣብ መንጎኹም ይፍጠሩ ብዘለዉ ምትፍናን ትግራይን ንፋስ ግዳም ተቃሊዓ ደም ኣብ መንባዕ ትርከብ ንባዓታ ጓና ከይርያ ንውሽጢ ኮይኑ እምበር ንደገ ተዝኾን ውሕጅ ኮይኑ ምወሰደና ዝበለ እቲ ጽላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይን ኣብ ዝሕዝ ሰዓት ሕገ መንግስታዊ ወሰና ታሪኻዊ ግዛኣታን ዘውሕዝ እዚ ተመዛበለን ዝተሰደደን ህዝብና መረበቱ ዝምለስ ኣብነታዊ ውሽጣዊ ፖለቲካዊ ጽምዶ ትጠልብ ነዚ ዘይውዕልን ዘይሓድርን ቀዳማይ ኣጀንዳ ትግራይ ሰጊርካ ረጊጽኻን ዝግበር ጎናዊ ምልታም ነጸላይ በትሪ ካብ ምቕባል ሓሊፉ ከምቶም ስቃይን መከራን ተመዛበልቲ ህዝብና ዘናውሑ ዘለዉ ተቆፂሮም ሽምኹምን ተግባርኹምን ኣብ ታሪኻዊ ጸሊም መዝገብ ከም ዝሰፍር ኣይትጠራጠሩ ክብል እውን ገሊጹ ኣሎ ህዝቢ ፖለቲካን ፖለቲከኛታትን ይፈጥር እምበር ፖለቲካ ህዝቢ ኣይፈጥርን ፖለቲካናን ፖለቲከኛታትናን ብዝተሰሓቡ ቁጽሪ ብርሑቁ ክንምዕዶም እምበር ተሰሓሒብና ህልውና ብዝፈታተን መልክዑ ሓድነትና ክነላሕልሖ ኣይገባእን ዝበለት መግለጺ ስለዝኾነ ሲቪክ ማሕበራት ትግራይ ተጋሩ ዲያስፖራ ከምኡውን መላ ህዝቢ ትግራይ ጉዳይ ምዕራብ ትግራይ ኮነ ካልኦት ኣብ ትሕቲ ወራር ዘሎ ህዝብን መሬትን ትግራይ ጉዳይ ኩሉ ትግራዋይ ብዝብል መንፈስ ሓድነትና ኣጠናኺርና ኩለመዳዊ ቃልስና በርቲዕና ንቐጽል ክብል እውን ገሊጹ ኣሎ ኣብ ጉዳይ ትግራይ ዝነጥፉ ኩሎም ፖለቲካውን ሲቪልን ውዳበታት ብውልቀ ዘለዎም ቅዋም ገዲፎም ኣብ ሓደ ብሄራዊ ኣጀንዳ ዓሲሎም ንሰላም ሓድነትን ድሕንነትን ትግራይ ክነጥፉ ዘኽእል ሓበራዊ ዘተ የካይደለው እቲ ቅድመ 4 ወርሒ ከባቢ ቢሉ ብካቢነ ግዝያዊ ምምሕዳር ዝተጣየሸ ጉባኤ ዘተን ምርድዳእን ምስ ዝተፈላለዩ ኣካላት ዝርርብ እናገበረ ድሕሪ ምጽናሕ ሎም ዕለት ንሕወሓት ሓዊሱ ኩሎም ውድባት ፖለቲካ ትግራይን ሲቪክ ማሕበራትን ኣብ ዝተረኸበሉ ዘተ ከካይድ ውዒሉ ኣሎ እዞም ሓይልታት ኩሉ ኣፈላላያት ንድሕሪት ገዲፎም ንህዝቢ ትግራይ ኣብ ዘገድሱ ወሰንቲ ጉዳያት ተመሳሳሊ ቅዋም ሒዝካ ንሰላምን ሓድነትን ኣብ ዝግበር ቃልሲ ብሓድነት ንምጉዕዓዝ ዕላማ ዝገበረ ምዃኑ ተፈሊጡ ኣሎ እቲ ሎሚ ዝተኻየደ ኣኼባ መቐጸልታ ናይ ትቕድም ኢሉ ብውልቀን ውዳበን ሲቪልን ሲቪክ ማሕበራትን እናተሳለጠ ዝመፀ ዕፁብ ናይ ልዝብ መድረኽ እንትኸውን ኣብዚ ሕዚ ሰዓት እቲ ጉባኤ ብቐጻሊ ዛዕባ ዝዝተየሎም ኣጀንዳታት ስልተ ካይዳታቱን ምዝታዩ ተፈሊጡ ኣሎ እቲ ዘተ ንምንታይ ክዛተዩ እቲ ዘተ መን ይመርሖዮን ካልኦትን ሓበራዊ ምርዳእን ንክህልው ይዛተዩ ከም ዘለው ገሊጾም ኣብ ዕላማ ኣፈጣጥራ ስልጣንን ሓላፍነትን ኣቀራርጻ ኣጀንዳን ኣሳታፋይነትን ዘይሻራውነትን ኣባላት ወዘተ ዲቡ መሰረታዊ ሕቶታት ዝተለዓልሉ እንትኸውን በብ መድረኹ ምላሽ እናተወሃበሎም ናይ ጽሬት ስራሕቲ እናተወገኑ መምጽኦም ተገሊጹ ኣሎ ኣብዚ ወርሒ እዚ ምስ ልዕሊ 2300 ተወከልቲ ህዝቢ ትግራይ ዘተ ክሳለጥ ትጽቢት ከም ዝግበር ቀድም ኢሉ ኣብ ዝተወሃበ ጋዜጣዊ መግለጺ ተሓበረ ኮይኑ እዚ ተበቲኑ ዘሎ ዓቕሚ ትግራይ ኣብ ምእካብን ናይ ምድርዳር ዓቕሚ ትግራይ ኣብ ምዕባይን ልዑል ግደ ክህልዎ እዩ ተባሂሉ ትጽቢት ይግበር ቀድም ኢሉ ካብ ዝተወሃበ መግለጺ ጉባኤ ዝስዕብ ቃል ናባኹም ክነብል ቀደም ሲል በመንግስቱ ኃይለ ማርያም በደርግ ጊዜ አብዮት ልጆቿን ትበላለች ዝብል ጭርሖ ነይሩ አብዮት ልጆቿን ትበላለች አዝውን ትግራይ ናብ ድሙ ተቀየራ ደቃ እናበልዐት ክትነብር አይግባእን ድሞ ያ ወሊዳ እንደገና ተመልሳ ደቃ ትበልዕ ዝባል
كل جزء نتولد بخينات الناتبلع زتطري بخينات الناتبلع خنبريك بقره أما بزح مهر النهلوا أما بزح ليك النهلوا ما تكنولوجي زفريو وطات النهلوا بزح حساب زقلص بزح مواصو زفتر ولدو النهلوا دمو خينا دقانا بلعت تنبر تግራይ ኣይግባእን ተዛሓለፈ ያእኽለና እዩ ተዛሓለፈ እኩልና እዩ ፀጊምና ኢና ብ360 ዲግሪ ተዓፂና መብራህቲ ተዓፅዩ ስልክ ተዓፅዩ كلهم نجار تقلفو زبصحنا نيو زحلفنا يا زمان ناي بزح جزيه انتي غانس تهصان قال عون زفلطيو طان قال عون زفلطيو صحاي بسب ايد تتمرح نيرا صحيون متقلكلنا نيرنا صحيون أنا خيتبره متأجدت نيرا ذنابون بسبب كتزمرح نيرو ذنابون أبتقراي طب كيبل أخلق يوكل زدل تقراوي كموت تقراوي كهلت إيديو متخلكل نيرو ነገር ግን እግዚአብሔር ፈጣሪ ቸር ስለሆነ ብናይ ባዕሉ ቸርነት እና መርሐ ብናይ ባዕሉ ቸርነት ማሕደር አውዝ ጊዜ ዝይብጽሕና ኣሎ ታሪፍና ኣለና ነዘር ታሪፍና ኣለና ምንም እንኳ አረም እዚአቶም ክበቅሉ ዳግም ክበቀል የብሉን መሬት ከተውቀል የብላን ተተባለ እግዚአብሔር ግን ጸልዩ ስለዘይጸልአና ከምቲ ሰብ ዝጸልአና እግዚአብሔር ስለዘይጸልአና ግን ታሪፍና قدمي حموشت عمت كم زعلات أبلع لنا برتي دابا جنان حوزينن بسراويت إثيوبيان إيرتران قفعي تفتسمو سنتات جراي كير الساعة كيدقم كابقالنا العلي ببعلتو نستفتسم قفعتات ببعلتو كذكرون فتحك حتى تلومن يقبع زرزر لنا بسنكي أب تجري استولعت أنت تاوكينات قبل على نص هنست فتسمى قفعي ما عليا يبلون قفع حزب كير الساعة كيدقم تبي استبي ببعلو تزان تاع الجنوسايد يقرب كم زعلت قد ما حمشت عمت نص هنبرت دابا جنان حوزينن بسراويت إثيوبيان إيرتران بزسك حكومتات تقتلهم قبل على دك سبات إنسان مسرة المعادن نمأمانو زخبدن سف زي بالبدل نقفع أنت فتسمو مفتسام ذكر كوينو بس أفجافزي ولاد بزي ولاد بزي ولادي كترف كيليو دحر حمشت عمت حزون حزبي أب زي تملس حتون زي ترجعت أنفتحني ركب نسبة سحب بدل نقفع أنفتح نخركب كم هزبن منجستن بحوار تناوي وكم كلاسنا تجبأ بسنكي مرحت حوحات فتقروا ناي ومبر وزد عشان بايدو نسبة حبدلك على حين فتح كركبن هلو وزدتو كخبرن من قد المعات كجمرن كويك علن كابز انتاز وز أمن سي تجري عدد سدة سقاين موتن كخونن أبتا هيوتن أكلون زجبر لا تجرين من بارون تسفاب سنو لمبركبز حكم زلو علة هاوتر يخوين الله في التحذير خبز انت مقصالون نزز ملكته منجست زي مرجون هزبي كم هزبي أبزي تدليش عقلوت آتي ركب مرحتي كابت زلو وتروز يوم هزبون فتح كركب سرحون نزبة حني بس إحنا زلوا بدل زق سرعة كان قسون سفحت ساعات يقربوا له بفلاش تمزابل الحزب كملسن تقارس مريت تجري نابسوان النتو كأتون بزي زخوني يخون قد ما خونت كجمر زلوان المخانو بتدقاقام يتقلب زلوا قدايو كير الساعة كيد الجمز بالقال تروحوا تراي كي يخون كلهم عينتات قفعتات كقالحن فتحك حتى تلومن بزي مربراب كسر راح يزقبوه بهراوانينيو أبي موداتا تبي سرع فنوا كاف جمر الوان فليمو ببورحو فليناي تخرات عنفتنا نتأرى زينان مدباتن كاريتو أبي مفنا ومصنحو زكريو إذا حزنا يزلنا ورح دما ورح حدار يمعبلو بزلو تاون بوليتيكاون قدايات نعك أبا سلامن حلوا بهراو دحنا تنزخونو أجنداتات مقراتن بحق سلام حزب تجري ندقاون وشتاون حيلتات مسراتن يخون مسرتاو حتتات حزبنا زملسلو بهراو هلاو عدنا زرقاقت قالو من قد حويتن داق مهنساتن تتلمو فتسامة زرخ خبرلو اتبحتاو منجدي زاتن مرجد أن يكاب زبل مسرتاو قوام بمبقاس كلهم حيلتات نسلام إيدهم كبو صاوعتنا نقربنا تبيس نزجز بهراوانين بفولي يتمتلو سلام حري حزب تجرأيو حتوتات تجرأي بسلاماوي بوليتيكاو قالس مفتاح يكاليو
نربح حزب زحلق أجندة نلومي بس سعب تحسته كنا لعلو نحنا أبقى في موتنا ذلنا صلاة تومنا يتمالي هزبنا ذودو هزبنا ذشفشفو مساعتهم خلت أجرنا رجعنا قلنا نشوان تمت قلنا عنيني أدحالنا تمتنا هزبي أما أخل ترسعو نحنتو أب حدقة وديقو إنها اللوة ولا حزب لوس إنه مفتح حساب طفيوه أب زابهر تمركسو مرحس إنه زنها مالتيو تجزيهم محدار كلاي كم تستوى على مجمرة كسرحوا زمكرو كلت عامت غيرنا نفسال في عامتنا نخلنا لنا أب عنينين أب بلكالك عكان أب متفنا ننبر نهزب تكن حساب نهزبي كساقاقر دخل حساب خشاب حزي بمسئلة سلازي كم تقارو دخيمنا تذنبرنا تنكارة تذنبرنا يونيتي ويدم حدنت حي نفاس وسيدوه حزين نبعلتنا نتأمامتلو أفهم بثنا أبكندن خالي نقوره نبعلتنا نتخوصلو قالها نوارا ورلو يطيت نتخوصل غزينا بس احنا ذلنا سلازي اذا كما غيرنا ناب نبورك نملص ذلنا زبل انا ناي بعلي حساب ذلني حدا تيوعلي بريتوريا بحال خافتي كوينات خافتي تاشم زدحنا اجريمنت وزي نهزب تግራይ فويتا فطيرو ካብ مغزفت ካብ كالي خالي زدحنا يلنا كلنا تحقوسنالون موت كلای زدحنن እዩ ይኹንዳ እንበር እዚ ውዕሊ ፕሪቶሪያ ህዝብ ትግራይ ወከልቱ ሰዲዱ በወከልቱ ገይሩ መንግስት ክፈጥር እንበር ብድሕሪኡ ብባዕሎም ብዘጥፍዎ ስሕተት አብይ አሕመድ ተደልዩ ሸሞ ተደልዩ ወርዶም ህዝቢ ድማ ምንም ስልጣን ከም ዘይብሉ ተጨውዩ ዝተረፈ እዩ ስለዚ እቲ ናይ ውዕሊ ፕሪቶሪያ ኣብ ተግባር ኣብ ሓደጋ ጥራሕ ኣይኮነን ፈሪሱ ዘሎ مخنياتو مفرسي مخنيات بزح نجار الله أو تزرزير ذنبر ممرحتات أو تسمع معلو تسمع معك كالكي ترفه خابزي وثيو ترقاقي نخي يسرح هن هزب خي ماقوت مريتن خي يملس انتهي ملكتك كابزي بالتحساسبا توبنكو يسو زوصة هزب تقراي وكال زي بولو اتوم وكيلوهم ذنبر خلاي أب حدا كانوا علم زعتو من قدنا ذن هنا سلازم هنا كم وسيتو مريت معرب كشاب حذي أبي يسأل له سلازم هنا أبي يسأل هذا اللي مريتنا هزبود ما أبستفعل عليه تهندا حمق نورو زم حلال في الله هزبي سلازم نحنا خن جورز قبلنا كاب كل اليوم من قصتات كاب شوان كاب سمرات ذلله كم تزولكم هو نيترال كوينا إذا تقراي نتقراي كوكل زخل إنكلوسيف زخنا سجقر منقست فتيرنا مواصل خنفتر تذكيلنا أو حدا جانا ذلنا سلذي مواصلنا عندها تسجقر منقستي نخلو ذا حقوفه وانا ودي جزان ذبها التحساس باتريفنا نخلنا خسات في ذخل سجقر منقست فتيرنا نهزبنا مفتح خنفتر له يقبل أتسلام بالخي كل تدقنا نواريخي ولدن ولد نبالعي عدا عباس كيرو عدا مرعا عدا عبيتي عدا منسي نيرو عدا مرعا عدا تستاي نيرو عدا طعام أنت عزو كله ناوي عالو تهزبنا سلام يبلالو مباركة زغبركم تخطاتلتن أدمستن تبي استفي نايك أدام مشت مدب زين أنا نزيم مسؤول نيرم مسترفت حستاتنا سنايت أنا حيت كون لكم منا سلام